السلام عليكم. لو فيمينان دي نون. لي نون ديال الاشخاص والحيوانات فيهم الفيمينان والماسكولان. الا كانوا عندي هادوك لي نون ماسكولان وبغيت نستخرج اولا نعطي الفيمينان ديالهم، خصني نتبع القاعده وشنو كتقول انه كاينين دي نون كنزيد فقط او على فان، بحال ان فوازان اون فوازين، وكنبدل اكيد لو ديتيرمينون ان كيرجع اون و لو كترجع لا. كاينين كلمات مختلفين تماما بحال ان فخير اون سور، ان كوك اون بول، ان بير اون مير، مختلفين يعني ما كاينش علاقه بالماسكولين وفيمينان. وكاينين دي نون ما كيتبدلوش، كنبدل فقط لو ديتيرمينون كما قلنا ان كنرجعوها اون و لو كنرجعوها لا، بحال ان élève اون élève كتبقى هي. وكاينين دي نون بحال مثلا كيساليو ب او ار شنو كندير؟ كنرجعها ار، ان سورسي اون سورسيير. وكاينين شي وحدين كيساليو ب اور كنرجعها اوز، un nageur une nageuse. كاينين دي نون اللي كيساليو بتور كنرجعهم تريس، un directeur une directrice. نعاود القاعده. لي نون من كنقلبوهم من ماسكولين الفيمينا كاين 4 ديال الانواع. وحده كنزيدو او على فان، واحد النوع لا يتغير كيبقى هو بحال ان élève une élève لا يتغير. كاين واحد النوع مختلف تماما كما قلنا بحال ان frère une sœur، مختلف تماما. وكاين واحد النوع هو هذا اللي فيه ا و بي و سي. ا كيسالي ب او ار، شنو كندير لهاد او ار؟ كنخليها هي وندير لاكسون ونزيد او اخرى. كاين واحد كيسالي ب اور كنرجعو اوز. وكاين واحد النوع كيسالي بتور كنرجعو تريس. هانتوما نوع كندير له او على فان، وهاد او على فان بعض المرات كتكون غي او فقط، وبعض المرات كندوبل الحروف. حنا باش نفهمو اكثر خصنا نديرو التمارين. وحدين كنزيد لهم او، وحدين ما كيتبدلوش، وحدين مختلفين تماما، ووحدين كيساليو ب او ار كنرجعها ار، اور اوز، و تور تريس. نديرو التمارين اللي في الصفحه 73. l'exercice numéro 1 dans le féminin des noms. un fils une fille، هانتوما مختلفه تماما. un coq une poule، حتى هذه مكاينش علاقه بين الماسكولين فيمينا. un absent une absente، غادي نزيدو فقط او كما قلنا ضروري تبدل لو ديتيرمينون. un garçon une fille. un marocain une marocaine، نزيد او à la fin. un infirmier une infirmière، قلنا هاد الاو ندير لها الاكسون ونزيد او مور ار. un artiste une artiste، كتبقى هي. un vendeur قلنا اور شنو كنرجعوها اوز، une vendeuse.
un écolier, une écolière. ER, كنديرو ال E accent ونزيدو E مور ال R. Un ouvrier, une ouvrière. عندنا التمرين رقم 2 dans le masculin des noms. حنا دابا غادي نحيدو هادوك اللي قلنا كنزيدوهم. إلا كانت E غادي نحيدوها، إلا كانت Euse غادي نردوها heure إلى آخره. ها هي هانتوما لاحظوا معايا une bergère كي غادي تولي un berger. une lionne هي هذه باش قلت لكم كنزيدوا الاو وبعد المرات كندوبلوا الحرف هنايا un lion نحيدوا الاو وهانتوما دوبلنا الان. une invitée غادي نحيدوا غير الاو à la fin un invité. une voyageuse شنو غادي ترجع un voyageur. une coiffeuse un coiffeur. une élève قلنا ما كتبدلش un élève. une camarade un camarade ما كتبدلش. une chienne غادي نقلعوا الاو وحتى هذه دوبلنا الان un chien. L'exercice numéro 3 complète par un ou une. femelle واش عندها une ولا un. une femelle. mâle un mâle. loup un loup. cavalière une cavalière. pharmacienne une pharmacienne. maître un maître. poule une poule. musicienne une musicienne. L'exercice numéro 4, réécrit ces phrases au féminin. Le directeur de l'école s'appelle Monsieur Martin. Le, je نرجع la directeur قلنا les noms اللي كيساليو بتور كنرجعوهم trice. La directrice de l'école s'appelle Monsieur شنو الفيمينان ديال Monsieur Madame. Madame هذه اختيارية تقدر تكون مارتين لو نون دو فامي وتقدروا ديروها مارتين. La directrice de l'école s'appelle Madame Martine. L'oncle de mon copain est infirmier. L'oncle, شنو الفيمينان ديال l'oncle la tante و tante ب-an ماشي ب-en لأنه tante هي الخالة أو العمة وإلا درناها ب-en كتولي هي الخيمة. دونك la tante بال-an de mon copain ma copine est infirmière. La tante de ma copine est infirmière. Mon voisin est le fils du cuisinier. Ma voisine est la fille de la cuisinière. Ma voisine est la fille de la cuisinière. نديرو تمرين آخر في الكايي d'activité la page 32. Écris le féminin des noms. Un berger, une bergère. Un copain, une copine. Un père, une mère. Un oncle, une tante. Un monsieur, une dame. Un roi, une reine. Un guitariste, une guitariste.
كتبدلش. Un voleur, une voleuse. Écris le masculin des noms. Une lapine, un lapin, une sorcière, un sorcier, une chatte, un chat, une enfant, un enfant, une pâtissière, un pâtissier, une grand-mère, un grand-père.